محبر أكسيون كونستراكشن نقدن إندسترين هورن أفريكا مكوعن بعل لدى بصحكم بصحنا يبل عب كتما مقالن نابرا بزمتشو عين بوتا ماب كباب الدعرم نابايتي منور نقدن زوعل بعل 15 دبر هنس آن مسرح إنه هنس أتجميرون بعسرت حمشت مئتاوي قدمه كفلي تراي حز عدقوم اماراتي حيل الكتريك جنراتورز تقطملهم اتعماماني مايكر سمدريم باركينج مخاين حملواي بوتاتات زمالهم زمناوي نابرا زنبرلهم ابايتي هورن افريكا وننهم مس بانك وغاغن وعلب بمئسار 400 عاقيركم 600 بلقح ترخبوا لسرعتون امچاچونا لنا بفلاين دياسبورا ابكنداخم زمناوي ابايت منمر نقدن بصفات سريحنا ጣጦም ዝወዱ ገዛውቲ ክነረክበኩም ኢና በመኽንያት በዓል ልደት 10 ምንካይ ስለዝገበርና ነዚ ዕድል ተጠቀምሎም ማህበር አክሲዮን ኮንስትራክሽን ንግድን ኢንዳስትሪን ሆርን አፍሪካ يمسجن أديام زيناتات بيزنس سبونسر زجبرنا هورن أفريكا ريل استيت أزينانا نمسجن سلام تعنا هذا اللي يزغوركم تملكتنا نزعلت زيز حرنا يوم زيناتات بيزنس حيزة قريبة له نمكتالكم عديمة أب كتما شرندا سلاسة بالعلي حدا نت بسلسة بليون برزتانة عالم لقى هوتيل جدي غواندي بريزيدنت جيزام محدار تجراي تاد سوردن كالوت مرارحة كللن زوبان أب استرخوا له بعلي تمرقوا نتسبس أبي يوردانوس جبر سلاسة هافتاي بحرة كمسا كاربوي أب كتما شرندا سلاسة بالعلي حدا نت 3 بليون بر عالم لقى هوتيل جدي غواندي بريزيدنت جيزام محدار تجراي تاد سوردن كالوت مرارحة كللن زوان أب استرخوا له طرح مشتا كل تشحن 18 عام تمرت تمرقوا الهوتيل درجة أمزحلو معرفة جايز زلون بزحشة صفات عقلقلات ذهبني زبالو أكاد سرح اتي عالم لخا هوتيل ايتا اتاقلت تكا للعلي حدمي تزاخلو سرحتنياتاتون عدل سراح فتيري لهم هذه قومتي نميتن عسرتنا كاوي قومت سرحتنيا لونا يدي هوتيل نزي ايكونوميكالي بيتشا مفتاح كيخونس نت كتما لولو دمكات زحاتني انجو بوتاتاتونا وزير كويو نعاتهم بزمتن تسرح له عالم لخا هوتيل جدي غواندي بالعلي حادنت 3 بليون بر هنصاتو خمز ودا ازغلصو ونان هوتيل ايتا تولد جدي سوافتي او عدوم انفست بمغبار لمعات هوتيل توريزم كبرخون اب هنصات عدوم كدوم كبركتوني يقبا ايلوم بالعلي حادنت 3 بليون بر يوديو اب كتمانا نزلو ناي عرات حسرت ناي هوتيل غرغالت زحاشنا نزموصو نقصالتي كابز ندعل تمكرو غيرم صبو غيرم نخسرحو زي سرحنا يغزايو كحلفو زدل كل سب بزخالو اب كبابين اب عدن اب تግራይ እንተሰርሕ ድማ ከመጠን ትግራዋይ ደስታ ይስምዓን اب كتما شرندا سلاسي اب زعلت نمرقا زبقع عالم لخ هوتيل جدي غواندي نبركت زبالو مناسيون عدل سرح فطيرو يزبالو كنتيبا كتما شرندا سلاسي ايتا غبر مدن يوحنس او هوتيل توريزم نزنطفو سوهافتي قولحتا غيركا بمسرح نعبيت تا كتما زمطن منقسقاس هنصات درجኦም زحلو هوتيلات كمز توابعو يملكتو እዚ هوتيل نختمانان كبابينان زلو ترغمن ربحان ازي لعلي صانحيت بصحت عدي اموساخ نكونفرنس ماكلنت عدلم متشاو سرع عدلم مفطار حصرات درجو زحلو معرفه جايش امقلالن لختمانا دمقتن صبقن كوينلو منغستي بقصالنت بمطنن طريتن نملمعتي مريتن صفوف قلقالتن كقربن عبي تمرتن تمكرن ذهبي بريزيدنت كيزيوم محدار تግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ቦገኖም ሕጽረት ሸርፍ ወጻን ካልኦት ፋይናንሳው ጸገማትን ተጻዊሮም ኣብ ልምዓት ሆቴል ቱሪዝም ይነጥፉን ዘለው ሰው ሃፍቲ ድሕሪ ምምስጋን ምስ ሰው ሃፍቲ ተዋይዶም ንምስራሕ ድሉ ምዃኖም አብሪሆም ኣብ ኢንቨስትመንት ጽቡቅ ስራሕ እዚ ኢኮኖሚ እናኣልዩ ሕዚ ካብ ዘለና ሽግር ክንወፅእ ንኽእል ኢኮኖሚና ክነናኣሕ እንተኽኢልና ሃብትና ክነናኣሕ እንተኽኢልና መፍረይት ክንኾን እንተኽኢልና ኣብዚ ከባቢ ካብ ዘለኹም ሰብ ሃፍቲ ኢኮኖሚ ትግራይ ክትቕይሩ ኢኮኖሚ ሰሜን ምዕራብ ትግራይ ክትቕይሩ ኢኮኖሚ ዘኸተማውን ክትቕይሩ ዘሎ ትፅኢት ብጣዕሚ ገዚፍ እዩ። ዋና ትፅበይዎን ንፈልጥ ኢና
ተራዳዲና ናብ ኢንቨስትመንት አልተሹም ክትሻጋገሩ ዝኸባቢ ዓብይ ናይ ኢኮኖሚ ዋዕ ክትፈጥሩሉን ተስፊት ይገብር ሰብ ሃፍቲ ትግራይ ኣብ ዓዶም ከይዋፈሩ ዓብይ ዕንቅፋት ዝኾኖም ዘሎ ምምሕዳራዊ ምድንጓያትን ገልታዕታዕን ክፍትሐሎም ሓቲቶም እቶም ሰብ ሃፍቲ ነዚ ዝበሉ ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ንዘካይዶ ኤክስፖ ኢንቨስትመንት 2026 ኣመልኪቱ ኣብ ዝተኻየደ ሓበራዊ መድረኽ ዘተ እዩ ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ብወገኑ ዕንቅፋታት ኢንቨስትመንት ብምፍታሕ ሰብ ሃፍቲ መዋዕለ ንዋዮም ኣብ ትግራይ ከፍስሱ ምቹው ኩነታት ንምፍጣር ይሰርሕ ከም ዘሎ ገሊጹ ቅድሚ ሕዚ ተጋሩ ኣብ ካልኦት ከባብታት ሃፍቶም እናፍሰሱ ካልኦት ኣብ ትግራይ ዘወፍርሉ ከይዲ ኣይተለመደን ዝበሉ ኮሚሽነር ኮሚሽን ኣይተ ዳንኤል መኮነን ሸርፎ ወፃን ምስሓብን ምትእሳር ንምፍጣርን እቲ ክካየድ ተሓሲቡ ዘሎ ኤክስፖ ሓጋዚ ኢሎም ተሳተፍቲ እቲ መድረኽ ኣብ ዛዕብዎ ሓሳብ ሰብ ሃፍቲ ትግራይ ዓዶም ገዲፎም ኣብ ካልኦት ከባብታት ዘወፍርሉ ደፋእቲ ምኽንያታት ብዙሓት እኳ እንትኾኑ ብዋናነት ኣብ ስርዓት ምሕደራ ዝረአ ዘይምቹው ኩነታት ዕድላት ልቃሕን ሃዋህው ሰላምን ብምዃኑ መንግስቲ ብዕቱብ ክሰርሐሉ ይግባእ ኢሎም ዓንዲ ኢንቨስትመንት ትግራይ ውሽጣዊ በዓል ሃፍቲ ዝበሉ ኮሚሽነር ዳንኤል መኮነን ተጋሩ ሰብ ሃፍቲ ብሰንኪ ኩናት ዝበፅሖም ሃሰያ ከይኣክል ብሰንኪ ምምሕዳራውን ወድዓውን ፀገማት ዝበፅሖም ምትእጉጓል ኣለሊኻ ንምፍታሕ ከም ዝስርሐሉ እውን ኣብሪሆም ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ካብ 25 ክሳብ 28 ጥሪ 2018 ዓ.ም ኣብ ከተማ መቐለ ንዘካይዶ ኤክስፖ ዓሊሙ ኣብ ከተማ አዲስ አበባ ምዝርከቡ ሰብ ሃፍቲ ተቀዲሙ መድረኽ ከካይድ መደብ ከም ዘሎ ገሊጹ ዝኸበርኩም ተመልከትና ንዝዕለት እዚ ዝሓረናዮም ዜናታት ቢዝነስ እዚኦም ነይሮም ስለትምክታልኩም ኣመስጊነ ሕዚ ናብ መሳርሕቲ ኣድያም ክመልሰኩም ሰላም